يار پاڻي پي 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 مڙيا مٽ ختم ڪري ڇڏيوسين پر ڪوڏوء جو نه ڪو ڏس نه ڪو پتو. الائي اچندو نڀاڳو الائي آسري ۾ ويهاري ڇڏندو. ٻيا به ڪم ڇٽا هاڻ هن جي آسري ۾ ٺاهيون هت پاڻي به ختم ڪري ڇڏيوسين الائي ڪيڏي مهل اچندو. اچي ته پيو هڪڙو همراهه پر هاڻ خدا ٿو ڄاڻي ته ڪير. اي خدا ماري هي ته همراهه ئي وري پرت پيو وڃي. الائي نانگو ٻنيء پريان ٿو ڦري يا ته اهو اهي ئي ڪونه ٻيو ڪو. ذليل ڪري ڇڏيائين اڄ ته بڻيا وڏي مل ڪري ڇڏيائين ماسي. اچڻ ڏيس. ٻه ٽي منٽ آرام ٿا ڪريون تيسين اچي نانگو. ڇپر ته ڏس مسيا ڇپر سوٽ. اي اچي وئين؟ ٻيو خير؟ هل دير ئي ڪونه ڪيائي. ها يار گهمندو گهمندو پيو اچين. تڪڙو آهيان ها. ها. يارهين بجي جي بيٺو آهين هير ڏس. هي گهڙي وسري آئون گهر. ها. 4 جو ٽيم اچي ڇو؟ ها. شابس هجي يار. جنهن ته ڏوڪڙ گهرندو هوس نه. ڪم ڪري آيو آهين. نه نه. مان ٿو پٽائين. ڀاء منهنجو صحيح آهي. تنهن مان کي به ڏنو ٽائيم. مان ٻنيء تي وئي وئي بور ٿي پيس، بيزار ٿي ويس، صفا ٿڪي ويس، صحيح آهي. ڪنھن اندر ڇڻي ٿو؟ اندر ٿو ڇڻي ڇو؟ نه نه. ماڻهو ڳالهائيندو، ماڻهو ٿو ڇتو به مضبوط ٿي. تون پهلوان مڙس آهين، تون ڇتو به ڳالهائيندين، تو ڳالهه ۾ دهشت آهي. تون ماڻهن جي مٿان چڙهيو ٿو ڳالهائين، ماڻهو چوندا چريو آهي، چريو آهي، چريو آهي، چريو آهي. هائو. ٻه ڏينهن صبر ڪر سهي، وعدو مسواڻو پنهنجي ڀاء جو آنو به ڪونه کائيندس. جيڪي توکي ڏوڪڙ هوندا سڀ توکي ڏيندس سهي. آهن به ٿي وئين مجبور صفا پريشان آهين هير. بس مڙئي ڪوستان علائقو پيو گهمي. قرض جي نه ڪيسين هي وڪيئين ڪيسين ٻڪر وڪيئين ڪيسين معنيٰ ڪيئن ڪيسين ڪيئن سهي آهي. جيئن پئسا ملندا پهريان پنهنجي ڀاء جا پئسا. تون ڳالهه ٻڌ. جيئن ڪوستانيء ۾ چريو تيئن نه ٿي. صحيح آهي؟ صحيح آهي. صحيح نموني ٿي ٻڌاء ته من پئسا تون اڄ مان کي ڏئين ٿو يا ڪو ٿو ڏئين. اڄ ته مان کي به ڪونه مليا نه يار. پوء تون ٽيم ڏي ها نه ته خدا جا بندا سوچو تون هن هن وڻ طرح جي ٻيهه جي صبح جو هن ٽيم تان تو ٿي پئسا کڻي اچي تو ٿي ملندو ته ائين ڪونه ملندو. سو مسئلو هي هو ته مان چيو جي هاڻ پئسا مان کي مليا ئي ڪونه. جي نٿو وڃي ته يار ناراض ٿي ويندو. ڏس هان جيڪو ماڻهو آهين نه سو نيت صاف ماڻهو آهين صحيح آهي. مان چيو دوست اگر آء نه ٻڌائيندوسس يا نه ملندوسس ته پريشان هوندو. ها يار. انهيء ڪري آء توکي ٻڌائڻ. مان چيو سڄو ڏينهن ته وڻ ڪران تون ڪونه بيٺو هوندين نه. تون نه اچين نه ته به شام واري اٺين نوين تائين به هت ويٺو هجين. ها رات تائين هت ويٺو هجين رات اڄوڪي به تون گذارين ها. پوء صبح جو تنهنجو آسرو پلي پوء هليو وڃي ها. هاڻ ته من گاڏي اچي ته تتان من 900 جو تيل ساڙي اچي. عام ماڻهو تتان پنڌ ڪري آيو آهين. ڪٿان آيو آهين؟ ڪٿان آيو آهين؟ تو مانجي گهر ڪونه ڏٺو آهي؟ بولا خان مان. هائو. تان تتان آيو آهين پنڌ ڪري هي سودي هاڻ هتان وري آ وڃي ته وري به مان رات جا 10 11 ٿي ويندا گهر تائين. ڏس تڏهن ته توکان ٻڌائڻ آيو مان چيو بي بي سڪي مري ويندين. اچا. ماني ٻاني ڪانه آن به پوئتي رليان، سڀاڻي ڪو نيرن وئين. سچواريء هوٽل تان هڪڙي چانهه، اڌ سپر بسڪيٽن جي پڙي کائي نکتو آهين، سا مان ڪاپٽ کارائي. چانهه به تنهن پياريائين. صحيح آهي. ڏوڪڙ ٻه ٽي گهرو ته سڪو سڃاڻي واپاري. اي سڪو پڻارو يار. سڃاڻي ته يار سڃاڻي نادرارو ڀاء. او اهو نادرارو ڀاء. اڃا ته ڏوڪڙ ٿو گهري سو نه کاڌو چوي ٿو ته صبح نه پرينء ڏيندوسان. صحيح آهي. سو ماڻهو سٺو آهي پر هير ٿورڪو ليٽ ٿي ويو آهي. هاڻي اهو مانکي صبح پرينء جيئن ڏوڪڙ ڏيندو نه ته پهريان تو پنهنجي 100 ٽڪا اچي ڏوڪڙ ڏيندس وانجهه واعظ. معنيٰ آ ڏوڪڙ وارو هاڻ آسرو ئي کڻي ڇڏي. حقيو ٻه ڏينهن کڻي ڇڏ. ٻه ڏينهن نه معنيٰ ٻه ٽي مهينا ئي. يار هاڻ توکان ڪيئن سمجهايان توکي ٿو ٻه ڏينهن وڏا آهن. آ ته تو وٽ قرض ڪو ٿو گهرين. صحيح آهي. آ ته تو وٽ اڌارا ٿو گهرين. صحيح آهي. جڏهن تو وٽ ناهن ته تون ماڻهو جواب ڏئي ڇڏ مان وٽ ڪو ٿا چون مانجو آسرو نه ڪر. بابا آسرو ڪر نه ڪير ٿو چئي ته نه آسرو ڪر. هيء ڏاڍي مستاني ٻه ڏينهن باقي آهن ٻيو تو ڇو ڪرين. جي ٻه ڏينهن وري به تون گهرائين ته فائدو ڪهڙو؟ چلو هاڻ آن به ٿڪو. هلايو هلايو نڙي ٿڪيو وڃي ها نه يار ڪجهه به ڪو ٿو وڻان تو ڀاء ويٺو آهي چڪار هر ڳالهه ۾ اوڪي لڳو پيو آهين. چانهه به. ها تون صبر ڪر اڃا ماري ڀاء گهران کيسا ڦولريس ٿو. ڪوستاني سڃاڻي اگر هن مان 5 روپيا ملي ويا ته سي به ته توکي ڏيڻو کٽڪو نه ڪر. من آ تون ويهين يا. تون ٻڏي وڃي مر. هت ويهي ڇو ڪندين سو صبح پرينء ڏيندس. صحيح آ. هي گهوڙا ڙي ته مهون لاء مڇرن. 2000 تائين پٽ سٽ ڪري اچ. هين؟ 2000 تائين. 2000 مان زندگيء ۾ ڪونه ڏٺا آهن ته ڪهڙا هوندا آهن. 50 60 ڏيندس پنهنجي سئوٽ کي. 50 60 لاء ڪري گهرايو هي. ٻيو ڀائي. ڇا به ماڻهو ربا مور آهين. ڇلا؟ 50 60 ته ڪرايو ڪري آيو آهين. پر وڌيڪ ڏوڪڙ مان وٽ ڪونهي، 100 وٺ ڀلا. بابا جي آڻڻا آهن ته جا 8000 آڻ، جي صفا نه مليا نه. هلين ٿو ماما، آن هلين ٿو. نه چڪر، الله خوش رکي. ڪهڙي قسم جا ماڻهو آهن، مانيء جي صلاح ڪو ٿا آڻن، ماڻهو ٻاهران بيٺو آهن يار. خوش آهين؟ ٻيو خير. ها ڪٿان پيو اچين؟ اي يار هڪڙو پينو پيو ڦري. اڇا. ڏوڪڙ ٿا کپنس اڌارا. جي ها. هاڻ مان تون ئي ٻڌاء صحيح آهي. مان به ڪو به آسرو متان ڪر ڏوڪڙ جو. توٽان مان ڪي نوٽ ڪو ٿا کپن. ڳالهه ته ٻڌائين. اڇا. بابا هي سڄو ملڪ ڇڏي نوري آباد ڇڏي شهر هيڏو سارو قلعو اسان جو معنيٰ ماضيء جو هڪڙو شهر سو ڇڏي هت آيو ڪوستان جهنگم پنڻ. مان چيو سو ڏينهن ته کائي وڃي دوا ٻوا وٺي وڃي اسان کي دعا ڪري ڪا ماني ٻاني وڃي کائج. هائو. چي مان ڪڏهن 8000 ڀڳو ڪڏهن وڃان ٿو روز نه اچي. صحيح آهي. ها. هاڻي ان کان بچي ڏوڪڙ تو ڪنهن اڌارو مان ته چيو صبر ڪر پهريان مان چيو مان ٻه ٽي پئسا سڪو تو ملندا 150 ڏينداسين ۽ تم ته زڪوات ڪڍڻي آهي. ها بلڪل زڪوات ته اوهين مانگ ڏيندا آهيو نه. توک ته ڏيندا آهيون پر هو به ته غريب آهي نه هڪڙو فقير آهي. صحيح آهي. بچي جي هوندو هي 150 کيسي ۾ نيس خدا ڏئي ڇڏيجي صحيح آهي. هائو. جي نه ته خيال رکج. هاڻي وڃ پوء هيئن. هائو. اڏي ائين ته چڪر هڻي، ٻنيء تان چڪر هڻي. پوء الله رحم ڪندو وري ملنداسين. تون ٻڌاء ڪيڏي پيو وڃين ڇو؟ ها بس تو ماستر ڪري مان جو ڪرا 30 40 روپيا رکيا وڃ چانهه پي. مان وٽ اڄ ڪونهي. ڀاء ويٺو آهي اڄ ڪونهي. اڇا. صحيح آهي. وڃان ٿو هيڏي مٿي طفيل واريء ٻنيء پر. هائو. اڏهن ڏس ته ٻه ٽي ڦريون ٻريون ڪڍيو اٿم جو ڪلهي ۾ ويڪڻي. هائو. جي 50 سو ملي ويون ته 10 20 توکي ڏيندس رڳو دعا ڪريج ها. هائو هائو. صحيح آهي. ها دفع ٿي وڃ. سڀني کان نوٽ کپن، نصير اڳي پينون. هل هل هل.